بابا ٻيلي خدا جي واسطي انڪار نه ڪر. سڄي ڳوٺ ۾ هڪڙو منهنجو تون ئي ته سڄڻ بابا ائين نه ڪر. نه چاچا ڏتا نه مان تنهنجي هن چري ڇوري سان شادي نه ڪندس. توکي هن سڄي ڳوٺ ۾ هڪڙو ازهي جو ٻڪرو مان نظر آيم. بابا ائين نه ڪر ٻيلي. منهنجي ٺهيل ٺڪيل ڪنوار منهنجي سجايل سيج تائين هڪ تون ئي ته پهچائي سگهين. نه چاچا، مان اهو شادي جو ڦاهو پنهنجي ڳچي ۾ ڪيئن ڀلا وجهندس؟ مان مولائي ماڻهو ڪٿان خرچ پورو ڪندس؟ خرچي جي پرواهه نه ڪجانء پٽ. توکي سڄو خرچو مان ڏيندو رهندس. تون ڇڙو شادي کان انڪار نه ڪر. ڪيئن ها ڪيان چاچا؟ مون کي هڪڙو ٻيو به مسئلو آهي. وري ٻيو مسئلو ڪهڙو آ ابا؟ چاچا مان وٽ نه گاهه گٺي ۽ ڏاج ڏاوڻ وٺڻ لاء به پئسا مون وٽ ڪونهن. ابا ڳالهه ته ڏاڍي ڏکي پر ڇا ڪيان مجبوري آ شادي به ضروري آ مان پنهنجو تنهنجو اهو بار به پنهنجي انهن ڪمزور منهنجو مطلب ڪم مضبوط ڪلهن تي کڻڻ جي لاء تيار آهيان. چاچا جيڪڏهن اها ڳالهه آهي نه ته پوء تنهنجي سر جي ڪري انهي تنهاري ڌيء انهي ڪني ڪوجهي سان شادي ڪرڻ لاء مڙئي تيار آهيان. اٺ پري ڪري وات ۾ ڌپ ٿي ڀيڻا. اڙي ابا ائين نه چئو. هي ڪجانء منهنجي لهونداري رات نه مون کي ننڍا ڦوٽا وٺي ڏيندو.